بۈگۈن ھەممىڭلارغا ئۇزۇن يىللاردىن بېرى خىتايلارنىڭ تۈرمىسىدە يېتىۋاتقان ۋە خىتايلارنىڭكى فاشىست زۇلۇملىرىغا قارشى تەۋھىد روھ بىلەن ھاياتلىق، ماماتلىق كۈرىشىدە ئۆزىنىڭ ئېتىقادىنى ئۆزگەرتمەي، مەھكەم تۇرۇش ۋە قەيسەرانە روھى بىلەن پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىگە نەمۇنە يارىتىش داستانلىرىنى يېزىشقا مۇشەررەپ بولغان كېرىم ئابدۇلۋەلى قارى ئاكىمىز توغرىسىدىكى خەۋەرنىڭ مۇسىبىتىنى بىر قانچە كۈندىن بېرى ئاڭلىغاندىن كېيىن، پۈتۈن قېرىنداشلار ھەققىدە بۇ ھەقتە نۇرغۇن مۇئەممالار بولدى. ئۇيغۇر ئۆلىمالار بىرلىكى قاتارلىق، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى قاتارلىق تەشكىلاتلاردىن مەرھۇم ھەققىدە جىنازا نامىزى چاقىرىقلىرى كۆتۈرۈلدى، يەنى تارقىتىلدى. بىز پىدائىيلار ئېكرانى ئارقىلىق مەرھۇمنىڭكى ھازىر چەت ئەللەردە ھايات ياشاۋاتقان ئىنىسى بىلەن ئۇچرىشىش پۇرسىتى بولۇپ قالدى. بۇ يۈزدىن پۈتۈن ۋەتەنداشلارغا بۇ ھەقتە مەرھۇمنىڭكى ئۆز ئىنىسىنىڭ ئاغزىدىن ئاخىرقى يېڭى ئۇچۇرلارنى بىرلىكتە ئورتاقلاشساق دېگەن ھېسابتا بۈگۈن ئېكراننى ئاچتۇق. ئېكرانىمىزدا مەرھۇمنىڭكى ئائىلىسى. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھۆرمەتلىك مەتۈم ئاكا. ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك ئابدۇللا قېرىندىشىمىز. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھ. ئاللا رازى بولسۇن سىلەرنىڭكى ئېكرانىمىز ئارقىلىق خەلقىمىزگە بۇ ھەممەيلەننىڭ يۈرەك قەلبىدىن ئورۇن ئالغان مەرھۇم ھەققىدىكى ئەڭ ئاخىرقى ئۇچۇرلارنى بىرلىكتە ئورتاقلىشىش ئارقىلىق بىزنىڭ ھاياتىدا پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تەۋھىدكە چاقىرغان بىر ئۆلىمانىڭ ماماتىدىمۇ بىرلىك، باراۋەرلىك چاقىرىشتىن ئىبارەت نىداسىنى بىرلىكتە ئورتاقلىشىش ئۈچۈن ئېكرانىمىزنى ۋاسىتە قىلغانلىقىڭىز ئۈچۈن سىلەرگە كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. مەن مەرھۇم ھەققىدە ئارتۇق گەپ قىلماي، بۈگۈن ئابدۇللا كۆكەر قېرىندىشىمىزدىن كۆپرەك ئاڭلايلى. يېنىدىكى مەمتىمىن ئابدۇللا ئاكىمىز مەرھۇمنىڭكى بىر قورساق ئىنىسى ئىكەن. كۆڭۈلدە قانداق يۈرەك سۆزلىرى بولسا بۈگۈن دېسە، ئالدى بىلەن ھەممەيلەنگە مۇسىبىتىگە ئاللا سەبرى بەرسۇن دەيمىز، ئەمدى بۇنى زاتەن دەپ كېلىۋاتىمىز. ئابدۇللا قېرىندىشىمىزدىن ئاڭلايلى، مەرھەمەت. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. لىللاھى ما ئەتا ۋە ما ئەخەز. ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. يېتىك ئۇستازىمىز كېرەم ئابدۇۋەلى قارى ھاجى ئاكا 1991-يىلى خوتەن، قەشقەر، ئاقسۇ، كۇچا، قىسقارتىپ ئېيتقاندا، ۋەتىنىمىزنىڭكى شەرقى، شىمالى، جەنۇبى قاتارلىق پۈتۈن رايونلىرىنى ئايلىنىپ يۈرۈپ، مۇشۇ مەزھەپ ئىختىلاپى سەۋەبلىك مۇسۇلمانلار ئارىسىدا پارچىلىنىشتىن ئىبارەت بىر ۋابا كېسىلىنى تازىلاپ چىققان، مىللەتنى بىرلەشتۈرۈش يولىدا قان تەرنى سىڭگۈزگەن ئالاھىدە بىر كۆرۈنەرلىك شەخس. بۇ شەخس 1991-يىلى تۈرمىگە كىرىپ كەتكەندىن كېيىن، شەرقىي تۈركىستان ئاسمىنىدا بىر يۇلتۇز تۈگەلگەندەك بولدى. ھەممە ئادەم قايغۇغا چۆمدى. كېرەم ئابدۇۋەلى دېگەن بۇ ئۇستازنىڭكى ئىسمى چىقسا، ھازىر 30 ياشلارغا كىرگەن، 40 ياشلارغا كىرگەن ئادەملەرنىڭ ھەممىسى بۇنى بىلىدۇ. چۈنكى ئۇنىڭدىن ياش بالىلار بىلمەسلىكى مۇمكىن. 30 ياشتىن، 25-30دىن ھالقىغان بارلىق شەرقىي تۈركىستانلار كېرەم قارىم ئاكىنىڭكى ئۆز ۋاقتىدا قىلغان تەبلىغلىرى، تەشۋىقاتلىرى، دەرسلىرىنى ھەممىسى بىلىدۇ. ئەمدى بۇ ئادەم 1991-يىلى تۈرمىگە كىرىپ كېتىپ، نەچچە قېتىم ئۇزارتىلدى، نەچچە قېتىم تۈرمىدىن قويۇپ بېرىلىش، يەنى كېسىلگەن ئۆي تۈگىگەن بولسىمۇ، خىتاي بۇنى چىقارمىدى. 2015-يىلغا كەلگەن ۋاقىتتا كېرەم قارى ئاكىنىڭكى مۇشۇ سۇ تۈرمىسىگە سەپ قويغانلىق سەۋەبىدىن سالامەتلىك ئەھۋالى ناچارلىشىپ، شۇ زامانلاردا قىزى زەينەپ خانىمنىمۇ تونۇيالمايدىغان ئەھۋالغا چۈشۈپ قالغانلىقىنى مۇھەممەد ئەمىن ئاكا ياخشى بۇنى ئاڭلىتىغلىق. يەنە كېلىپ ماۋۇ 2017-يىلغا كەلگەن ۋاقىتتا، 6-ئاينىڭ 15-كۈنى مۇھەممەد ئەمىن ئاكا مۇشۇ تۈركىيەدە ئۆيىنى رېمونت قىلغۇزۇۋاتقان ۋاقىتتا ۋەتەندىن چىققان بىرەيلەننىڭكى بۇ ھەقتە مەلۇمات بېرىپ، بۇ زاتنىڭكى تۈرمىدە 3 ئاي بۇرۇن، يەنى ئۇ ئادەم بىلەن 2017-يىلى 6-ئاينىڭ 15ىدە كۆرۈشكەن بولسا، 2017 3-ئايلار ئەتراپىدا كېرەم ئابدۇۋەلى قارى ئاكا ئۇستازنىڭكى خىتاي تۈرمىسىدا شېھىت قىلىنغانلىقى جەزملەشكەندىن ئىبارەت بىر خەۋەر تارقالغان بولسىمۇ، بۇ ئائىلە نە تۈركىيەدە، نە شىۋېتسىيەدە ئۆزىنىڭ يېقىن يورۇقلىرىغا بۇ ھەقتە ئۇچۇر بېرىشنى خالىمىغان. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭدىن ئىز قوغلاپ يۈرۈپ، تۈنۈگۈن بۇ ئائىلىنى زىيارەت قىلىپ، ئەھۋال سوراپ، بۇ مەسىلىنى ئىگىلىگەندىن كېيىن، 3-ئايدا ۋاپات بولغانلىقى ئېنىق. خەۋەرنى ئەپ كەلگەن ئادەمنىڭكى ئىشەنچلىك ئىكەنلىكىدىن ئىبارەت بىر مەسىلىنى ئۇققاندىن كېيىن، بۇ ھەقتە مەن دۇنيا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىگە مۇراجىئەت قىلدىم. بۇلارمۇ ناھايىتى پائال قەدەم تاشلاپ، جىنازا نامىزىنى چۈشۈرۈش، مەرھۇمنىڭكى روھىغا ئاتاپ خەتمە تىلاۋەت قىلىش قاتارلىق ئىشلارنى مۇشۇ پۈتۈن چەت ئەلدىكى ئۇيغۇرلار ئارىسىدا سەپەرۋەرلىك قىلدى. ئەمدى مېنىڭ بىلىدىغان نېمىلىرىم، مەلۇماتلىرىم مەشەگىچە. بۇ مەلۇماتنى باشقا كەرەم قارىمنى سۆيىدىغان، كەرەم قارىمغا كۆيىدىغان، كەرەم قارىنىڭ مۇھەببىتى قەلبىدىن ئورۇن ئالغان بارلىق دوست-يارانلىرى مۇشۇنچىلىك مەلۇماتنى ھەممىسى بىلىدۇ. ئەمدى بۇ زاتنىڭكى ئۆلۈمى مەيدانغا چىققاندىن كېيىن ھەممە ئادەم بۇ ھەقتە ئىچكىرىلەپ مەلۇمات ئېلىش ئۈچۈن ماڭا جىق تېلېفون قىلغان ئەھۋال بولدى. بۇ تۇغقانلىرىغا جىق تېلېفون قىلغان ئەھۋال بولدى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مۇشۇ ئېكران ئارقىلىق پۈتۈن كەرەم قارىمنىڭكى مۇھەببىتى قەلبىدىن ئورۇن ئالغان بارلىق شەرقىي تۈركىستانلىقلارغا مۇشۇ كەرەم قارىمنىڭكى خەۋىرى نەقەدەر بولسا، شۇنى بىۋاسىتە ھەممىڭلارغا بىر ئورتاقلىشىپ، نەق مەيداندىن يەتكۈزۈپ بېرەي دېگەن مەزمۇندا مەن بۇ ئائىلىنى بۈگۈن زىيارەت قىلىپ كېلىپ، ھازىر نېمە قىلىۋاتىمەن؟ كەرەم قارىم 1991-يىلى تۇغۇلۇپتىكەن، ھازىر 64 يېشىدىكەن بۇ يىل. 64، 55. 55-يىلى تۇغۇلۇپتىكەن. تۈرمىگە سولىغان ۋاقتى 1991-يىلى نېمە قىپتىكەن. ئەمدى گەپنىڭكى مۇھىم يېرىدىن باشلايلى. مۇھەممەد ئەمىن ئاخۇن ئاكا، ئەمدى مۇشۇ كەرەم قارىمنىڭكى سالامەت ئەھۋالى، قىزى زەينەپ گۈل خانىمنى تونۇيالمىغۇدەك ئەھۋالغا چۈشۈپ قالغان ۋاقتى 2015 ئىكەن، شۇنداقمۇ؟ 2015تە سالامەتلىكى پەۋقۇلئاددە ناچارلىشىپتىكەن. ئاپىڭىز بىلەن شۇ ۋاقىتتا تېلېفوندا كۆرۈشكەن ۋاقتىڭىزدا، ئاكىڭىز بۇ يىلنى چىقىرالماي قالارمىكىن، 2015تىن ئۆتەلمەي قالارمىكىن؟ قېينانام گەپلىرىنى ئۆزىنى مەن بىلدىم. قېينانام بۇرۇن تۈگەپ كەتتى. كېيىن قېينانام تۈگەپ كەتكەندىن كېيىن، ئائىلىنى خىتايلار كۆرۈشتۈرگەنگە تەلەپ قىلىپ تۇرۇۋالغاندىن كېيىن، ماقۇل دەپ ئابدۇراخمان يو، قىزلىرى يو، ئايالى بېرىپ كۆرۈشكەن ۋاقتىدا. كۆرۈشكەن مەزگىلدە شۇ بەك كېسىلى ئېغىرلىشىپ كەتكەن بولغاچقا، كۆرۈشكە رۇخسەت بەرگەن. ئۇنىڭ ئالدىدا بىر يىل بولغان، كۆرۈشەلمىگەن. قېينانامنىڭكى ئۆلۈپ كەتكىنىنىمۇ شۇ كۆرۈشكەن مەزگىلدە ئۇلار خەۋەر قىلغان. خەۋەر قىلغان مەزگىلدە كېرەم ئاكام ئۇنىڭكى بايقىغۇدەك ئەمەس ھالدا ئىدى. ناھايىتى ناچار ھالدا. بالىلىرى گەپ سورىغان مەزگىلدە بالىلىرىنىڭكىمۇ ھېچقايسىنى تونۇمىغان، ئايالىنى ئۆزىنىمۇ تونۇمىغان. ئۇ تۈرمىدىن يېنىپ كەلگەندىن كېيىن مەن قىزىم بىلەن سۆزلەشتىم. قىزىم بىلەن سۆزلەشكەن مەزگىلدە مەن كېرەم ئاكامنىڭ ھالىنى سورىغان مەزگىلدە قىزىم شۇ جاۋابنى ئۆزىنى بەردى. كېرەم ئاكامنىڭكى بالىلىرى يىغلاپ كەلگەن مەزگىلدە بەلكىم بۇ ئاينى چىقىرىدۇ يا چىقىرالمايدۇ، ئۆلۈپ كېتىشى مۇمكىن. 2015تە كۆرۈشكەن مۇشۇ ئاينى يا چىقىرالىشى مۇمكىن، يا چىقىرالماسلىقى مۇمكىن دېگەندەك بىر نائۈمىد ھالەتتە قايتىپ كەتكەن. ھە، نائۈمىد ھالەتتە. تېلېفون سۆزلەشكەن، دەڭ سۆزلەشكەن. ھە، شۇ تېلېفوندا مەن قىزىم بىلەن سۆزلەشكەن مەزگىلدە قىزىم ماڭا شۇنى ئۆزىنى دېگەن. تامام. بۇ 2015تە مۇشۇ ئاينى چىقىرالىشى مۇمكىنمۇ، مۇمكىن ئەمەسمۇ، ئاللاغا ئامانەت، ھەقىقەتەن ئەھۋالى ناچار دېگەننى سىزنىڭ قىزىڭىز كۆرۈشۈپ كەلگەندىن كېيىن سىزگە يەتكۈزگەن. ئۇنىڭدىن كېيىن 2015تىن كېيىن بۇ ۋەتەن بىلەن ئالاقە قىلىش ئىشلىرى ئۈزۈلدى. ئېنىڭدىن كېيىن بىز 2017-يىلى 6-ئاينىڭ 15-كۈنى سىلەرنىڭكى ئىستانبۇلدا ۋاقتىڭلاردا، ئىستانبۇلدىكى ئۆيۈڭلەردە، ئىستانبۇلدىكى ئۆينى رېمونت قىلىش ئۈچۈن ۋەتەندىن ئۆي رېمونت قىلىدىغانلار كەلدى. شۇلارنىڭ ئىچىدىن بىرسى سىلەرگە كەرەم قارىمنىڭكى ۋاپات بولاپ كەتكەنلىكىنى 3 ئاي بۇرۇن سىلەرگە يەتكۈزدى. مۇشۇ توغرىلىق بىر گەپ قىلىپ بەرگەن بولسىڭىز. شۇ 6-ئاينىڭ 15 بولسا كېرەك، ئاشۇ كۈنلەر. شۇ ئۆيگە باشقا بىر يەردىن كۆتۈرۈۋەردۇق، ئەمما ئۇ ئىشلەمچى ئەكىرىپتىكەن-دە، ئىشلەمچى ئەكىرگەن، ئىشلەمچىنىڭ ئارىسىدا بىر دانە ئادەمنىڭ ئۆزىدىن نېمە بولۇپ گەپ سوراشتۇق. سىلى نەلىك دېيىشىپ، ئاندىن كېيىن مەن تۇرپانلىق دېدى، سىلى نەلىك دېدى، كۇچالىق دېدى، كۇچالىق، ھە، كۇچالىق، چوڭ بىر كېرەم قارى دەپ بىر ئالىم باركەن، تونۇملا دېدى، ماپادىگۈلنىڭ ئۆزى. ئاشۇ كېرەم قارىنىڭ ئىنىسى بىر قورساقتىن چىققان دېسە، ھە، شۇنداقمۇ؟ سېنىڭ ئاكىلىرىڭنىڭ ئۆزى ئۆلۈپ قالغىلى 3 ئايدەك بوپتۇ. مېنىڭ ئاغىنەم، يېڭى چىققان ئاغىنەم دەپ چىقتى. بۇنى دەلىلى بىلەن مەن ئىشەنمەي قېلىپ قالسام ماڭا. مەن ئەتە كىرىمەن، دەلىل بىلەن كىرىپ، مەن سىلىنى قايىل قىلىمەن، دېدى ئۇ. ھە، ماقۇل، دېدى بۇ يىگىتمۇ. ئەتىسى كىرمىدى. كىرمىگەندىن كېيىن، مەن ئۇنى سۈرۈشتە قىلغىلى ئۇنىمىدىم. بەرىبىر سۈرۈشتە قىلساممۇ، مەن بىر خوش بولىدىغان گەپ چىقمايدىكەن بۇ يەردىن. بەلكىم مەن ئۇنىڭدىن ئۇقماي ئۇچۇپ تۇرۇۋالاي، ھېلىقى بىر يەردىن يا ياتمىدى يا، بۇ ئادەم شۇنداق دېدى ئەمدى. دېگەندەك قىلىپ ئۆزۈمنىڭ ئۆزىنى، ھېلىقى جېنىمنى قاچۇرۇپ، ھېلىقى جېنىم بەك قاقشاپ كېتىدىكەن دەپ. مورالىم بۇزۇلمىسۇن دەپ. ھە. ھېلىقى ئۆزۈمنى مۇنداق چۈش كۆرگەندەك بىر خىل ياقماي، مۇشۇنىڭ ئۆزىنى ئەمەلىيەتتە، نېمە دەيمەن، راست بوپتۇ دېگۈم كەلگىلى ئۇنىماي. مەن يېنىپ كەلدۇق. خەۋەرنى كۆتۈرەلمەي. ھە. شىۋېتسىيەگە يېنىپ كەلدۇق. يېنىپ كېلىپ، جىممىدە يۈردۇق ئەمدى. ھېچقانداق بىر يەردە ئاكام مانداق دەپ ئاڭلىغانتىم، ئاكام ئۆلۈپ قاپتۇ تۈرمىدە. يا ئۇنداق گەپ بولمىدى. ھە، شۇ، دېمىدىلەر. ياق، ياق، ھېچقانداق بىر ئادەمگە بىر نەرسە دېمىدىم. دېمىگەن، بىزنىڭ ماۋۇ تۇغۇن ئاكا، تۇغۇن ئاتۇش. بۇنىڭغا بىر ھەپتە بولدىمۇ خوتۇن؟ ياق، 4 كۈن بولدى. 4 كۈن، 5 كۈن بولدى. بىر ھەپتىمۇ تولۇق بولمىدى. ھە، شۇ، 4-5 كۈن بولغاندا. مەن تۇرسام تېلېفون قىپتۇ، قانداق ئەھۋال بۇ دەپ كېلىپ، نېمە ئىش قىلىۋاتىدۇ دېدى. مەن ئىشقا ماڭغىلىۋاتىمەن ھازىر. دېسەم، سىلىدىن بىر گەپنى سوراي دېگەن. ھە، ماقۇل، سورىسىلا تۇغۇن ئاكا دېسە. مەن ئۆتكەندە بىر كۆرگەن، سىزگە گەپ قىلمىغانتىم، ما قېتىم يەنە كۆردۈم فېيسبۇكنىڭ ئۆزىدە. سېنىڭ ئاكىڭ ئۆلۈپ كەتكىلى 2 يىل بولدى دەپ قويۇپ قويۇپتۇ، راستمۇ دېدى. يا تۇغۇن ئاكا، مەن سىزدىن باشقا بىر نەرسىنى بىلمەيمەن. ھەرقايسىڭلاردىن جىق بىر نەرسىنى بىلسەم، مەن بىر ۋەتەندە يېڭى چىققان بىر ئادەم بولمىغاندىكىن، ئۇنىڭ ئۈستىگە ئاكام ئۆلۈپ كېتىپتۇ دېيىش ئۈچۈن مەن بىر سۈرۈشتە قىلىۋەرسەم، ۋەتەن بىلەن تېخى ئالاقىمىز بولمىسا بىزنىڭكى. بەزى مەلۇم ئالاقە قىلىدىغان ئادەملەر بار ئوخشايدۇ، ئەمما بىزدە ئالاقىدە پۈتۈنلەي كېسىلىپ كەتكەندىكىن، ھەممە جەھەتتىن مەن بىلمەيمەن. ئەمما ئىستانبۇلدا مۇنداق ئۆينى رېمونت قىلىدىغان مەزگىلدە سىزگە دېگەننى ئوخشىمىدى دېدىم مەن. ئۆي رېمونت قىلىدىغان مەزگىلدە بىر ئادەم مۇنداق دېگەن. ھە دەپ، ئەتىسى كىرگىلى بولمىدى ئۇ ئادەم. مەن سىزگە ئەتە دەلىللەرنى دەپ بېرىمەن دەپ، ئەتىسى كىرمىگەندىكىن مەن سۈرۈشتە قىلمىدىم. كېيىن جىممىدە بوپلا ئاغزىمىزنى يىغدۇق. شىۋېتسىيەگە يېنىپ كەلدۇق. ھازىر فېيسبۇكنىڭ ئۆزىنى مەن ئۇزۇن بولدى يۇيۇۋەتتىم. مېنىڭ تېلېفونۇم فېيسبۇك يوق. ئۇ قاچان قارىسام، ۋەتەن بىلەنمۇ ئالاقە قىلالمىدىڭىز؟ يوق، يوق. ھېلىقى ئۆلمىگەنلىكىنىڭ خەۋىرىنى تېخى ئالالمىدىڭىز، ئۆلگەنلىك خەۋىرىنى تېخى ئۇرۇق-تۇغقىنىڭىزدىن ئالالمىدىڭىز. بۇ ھەممە ئادەمنىڭ بېشىغا كەلگەن قىسمەت. ئەمما ئۆيىڭىزنى رېمونت قىلغىلى كىرگەن ۋەتەندىن چىققان بىر ئادەم سىزنى كۆرۈپ، كېرەم قارىنىڭ ئىنىسىمۇ دەپ تونۇشۇپ قالغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى 3 ئاي بۇرۇن تۈرمىدە ۋاپات بولغانلىقى، بۇ خەۋەرنىڭكى ۋەتەندە كەڭ تارقالغانلىقىدىن ئىبارەت بىر خەۋەرنى سىزگە يەتكۈزدى. ھە، دەلىل بىلەن دەپ بېرىمەن ئەتە، تېخىمۇ. مەن سىلىنى قايىل قىلىش ئۈچۈن، مەن قاراپ تۇردۇم ئۇنىڭغا. مەن چىرايىمغا قاراپ، بۇ قايىل بولمىدى دەپ ئويلاپ ئۇ. مەن ئەتىلىككە ماڭا دەپ بەرگەن ئادەم بىلەن، دەلىل بىلەن دەپ بېرىمەن سىزگە دېدى. ھە، ماقۇل دېدۇق. ئۇ ئادەم ئىشىنى تۈگىتىپ كەچ بولغاندا چىقىپ كەتتى. يېنىپ ئۇ ئادەم كىرمىدى. مەن ئاندىن كېيىن ھېلىقى ئۆينى رېمونت قىلىشقا بەرگەن ئادەمنىڭ ئۆزىدىن، تۈنۈگۈن بىر ئادەمنى ئەكىرىپتىكەنلا، ما يەردە ئىشلىگەنتى، مانا مانا دېگەنتى، ئۇ ئادەمنى نەدە تاپىمىز دەپ دېمىدىم مەن. يا بەرىبىر ماڭا خۇشاللىق چىقمايدۇ بۇ گەپتىن. ئۆلۈم خەۋىرى چىقىدۇ بەرىبىر. ھە. دەپ ئۆزىڭىزنى قاچۇردىڭىز. دەپ ئۆزۈمنى قاچۇردۇم. شۇنى ئۆلۈش كۈنىمۇ دېگەنتىم، چۈش كۆرگەندەك. چۈشۈمدىن ئويغانغۇم يوق. دەپچۇ. شۇ ئاجايىپ. يەنە شۇ بولغان ئەھۋال، ئادەملەر ھەر نېمە ھەر خىل دېسە، ئۆزىنىڭ كۆڭلى، بۇ يەردە مېنىڭ ھەرقايسىڭدىن ئارتۇق بىر نەرسىنى بىلمەي، پەقەت بىلگىنىم، ئاشۇ ئۆينى رېمونت قىلىدىغان ۋاقتىدىكى ئادەم، سېنىڭ ئاكاڭ ئۆلۈپ كېتىپتۇ 3 ئاي ئەۋۋەل. مەن ئەتىلىككە سەن ئىشەنمىسەڭ، تېخىمۇ مەن ساڭا قايىل بولۇپ دەپ بېرىمەن دەپ چىقىتىپ كەلگىلى بولمىدى ئادەم. ئەمدى گەپنى مۇشۇ يەردە توختىتىپ، پاتىگۈل ھەدە، سىز شۇ ئۆيدە باركەنسىز، كېرەم قارىمنىڭكى سۈرىتىنى ئېلىپ چىقىپ، ئۇ ئادەمگە كۆرسىتىپتىكەنسىز، ئۇ ئادەمگە كېرەم قارىمنىڭكى ئىنىسى ئىكەنلىكىنى بۇ ئادەمنى سىز تونۇشتۇرۇپ، خەۋەرنى ياخشى كولاپتىكەنسىز. ئاشۇ جەرياننى بىر تەپسىلىي دەپ بەرگەن بولسىڭىز. مەن ئۇ ۋاقتىدا ئۇ ئادەم بىزنىڭ ئۆيدە ئىشلىگەن مەزگىلدە ماڭا ئادەم ئولتۇردى. ئولتۇرغاندىن كېيىن مېنىڭكى، نېمە ئۈچۈن سورىغىنىمنى بىلمەيمەن، سىز نەلىك دەپ سورىدىم ئادەمدىن. سورىغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەن تۇرپاندىن، مەن چىققىلى 4 ئاي بولدى. بىرسىدە ئامانىتىم بارتى، شۇنىڭ ئارقىسىدىن چىققىلى، سىز چىققىلى قانچە ئۇزاق بولدى دېدى. بىز چىققىلى 22 يىل بولدى. سەن بۇ سىز نەدىن ئۇزاق بولۇپ كېتىپتۇ دەپ شۇنداق دېدى. بىز كۇچالىق. شۇنداق دېسەم، كۇچالىق مۇنداق داڭلىق بىر ئالىم باركەن، ئۇنىڭ ئۆزى ئۆلۈپ كېتىپتۇ، تونۇمسىلەن دەپ شۇنداق دېدى. ئىسمى نېمىكەن دېسەم، ئىسمىنى بېشىغا ك كېلەمدۇ، م كېلەمدۇ، تازا بىلمەيمەن. ئەمما ئالىم دېگەنلىكىنى ئۆزىنى بىلىمەن. ئۇنىڭكى رەسىمىنى ماڭا يوللاپتىكەن، مەن ۋەتەنگە كىرسەم ماڭا زىيىنى بولىدۇ دەپ، تېلېفونۇمدىن يۇيۇپ چىقىرىۋەتتىمەن. مەن ئاغىنەمگە ئۇلىشىپ قالسام، ئەتىلىككە مەن نېمىسىنى، تەپسىلىي جاۋابىنى بېرەي دېدى. مەن تېلېفونۇمدا كېرەم ئاكامنىڭ رەسىمىنى چىقىرىپ ئادەمگە كۆرسەتتىم. كۆرسەتكەندىن كېيىن ئۇ ئادەم دەل ماشۇ ئادەم ئۆزى شۇ دەپ شۇنداق دېدى. ئۆلۈپ قالغان ئادەم مۇشۇ شۇ دېدى. ھە، ئۆلۈپ كەتتى دەپ ماڭا ئاغىنەم يوللىغان رەسىم ماشۇ دەپ شۇنداق دېدى. تونۇپ بەردى. ھە، ئۇ ئادەم تونۇپ بەردى ئۇ رەسىمدىن. تونۇپ بەردى. مەن ئۇ ئادەمنىڭكى گېپىنى ئۆزىنى يالغانلىمايمەن. نېمە ئۈچۈن؟ 2015تە كېرەم ئاكامنىڭ ھالىنى مېنىڭ قىزىم ماڭا تەپسىلىي دەپ بەرگەنلىكى ئۈچۈن مېنىڭ قىزىمنى تۈرمىگە سولىدى. كېرەم ئابدۇۋەلىنىڭكى، سەن تاغاڭنىڭكى پۈتۈن جەريانىنى ئاناڭ بىلەن سۆزلەشتىڭ دەپ. شۇ جەرياندا مېنىڭ قىزىمنىڭ ئۆزىنىمۇ كېيىن بىرسىدىن ئوقۇشۇمچە، مېنىڭ قىزىمنى 3 يىللىق سولىۋېتىپتۇ. مېنىڭكى نەۋرەم يۈرەك كېسەل. ھازىر نەۋرەمنى ھاياتمۇ، ئۆلدىمۇ، ئۇنى ئۆزىنى بىلمەيمەن. مانىڭدىن كىچىكى ئابدۇراخماننى 10 يىللىق سولىدى. ئىبراھىمنىڭ ئۆزىنى 15 يىللىق سولىدى. ئىبراھىمنىڭ ئايالىنىڭ ئۆزىنى 8 يىللىق سولىدى. مانىڭكى ئاچىسىنى، دادىبى ئانى، بەلەك بىر ئاچىسىنىڭ ئوغلى بارتى. مېنىڭ سىڭلىم بىلەن توي قىلغان. ئابدۇخېلىلنى ئۇنى سولىدى. مېنىڭكى بىر ئىنىمنى ئۆزىنى سولىدى. ھازىر بىزنىڭ ئائىلىدىن ھېچقانداق كېرەم قارىم جەمەتىدىن ھېچكىم سىرتىدا ئەمەس. ھېچكىم سىرتىدا ئەمەس. ئانىسى ئۆلۈپ كېتىگلىك، دادىسى ئۆلۈپ كېتىگلىك. ئۆلۈپ كەتتى، ئانىسىمۇ ئۆلۈپ كەتتى. كىچىك سىڭلىسىنىڭ ئېرىنىمۇ 8 يىللىق كېسىپتۇ دېگەن. مانا، ئەڭ كىچىك سىڭلىسىنىڭكى ئېرىنىمۇ. ئەمدى شۇ جەمئىيەتتە بار، بۇنىڭدىن چوڭ رەبىيەم دەپ بىر ئاچىسى ئۇ بار. قادىرىمنىڭكى ئۇنى ئىككىسىنى سولىمىغانلىقىنى بىلىمىز. قالغان ئائىلىسىدىن ھەممىسىنىڭكى تۈرمىدە ئىكەنلىكىنى بىلىمىز. ئەمدى سىزنىڭكى پەرىزىڭىز؟ ھە. 2015تە سىزنىڭ قىزىڭىز كېرەم قارىمنىڭكى كېسىلىنىڭكى ئەڭ ئېغىرلىشىپ قالغانلىقىنى، ھە، ئەۋەت، ئەۋەت. شۇ ئاينى چىقىرالامدۇ، چىقىرالمامدۇ بىلمەيمىز، ھە، دەپ ئەھۋالنىڭ پەۋقۇلئاددە ناچار ئىكەنلىكىنى، ھە، ھە، بىلىپ قەلبىڭىز يارا تۇرغان ۋاقىتتا، 2017دە، ھە، ۋەتەندىن چىققان بىرسى رەسىمىنى تونۇپ بېرىپ، ھە، ھە، بۇ ئادەم مۇشۇ ئۆلۈپ كەتكىنى مۇشۇ دېگەندىن كېيىن، سىز بۇ ئىككى خەۋەر ئارقىلىق كېرەم قارىمنىڭكى ۋاپات بولاپ كەتكەنلىكىنى جەزملەشتۈرىسىز. ھازىر مەن جەزملەشتۈرىمەن. مەن ئۇنىڭغا، ئۇنىڭكى، شۇ كېرەم ئاكامنىڭكى ناچارلىقىنى سەن دۇنياغا يايدۇ، مەن چەت ئەلدە بولغانلىقىم ئۈچۈن، مېنىڭ قىزىم ئۇنى ماڭا دېگەنلىكى ئۈچۈن، سېنىڭ ئاپاڭ ئۇنى ئۆزىنى جەمئىيەتكە يايىدۇ دەپ، مېنىڭ قىزىمنى ئۆزىنى باش ئارقىلىق سولىۋالدى خىتاي تۈرمىگە. مەن ئۇ ئىككىسىدىن ئارىلىقىدىن يولغا چىققانلىقتا كېرەم ئاكامنىڭكى ئۆلۈپ كەتكىنىگە ئېنىق، مەن ئۇنى ئۆزىنى جەزمەن ئۆلۈپ كەتتى دەپ قارايمەن. نېمە ئۈچۈن؟ كېرەم ئاكامنىڭكى ئاياقتا تۇرۇشتەك ھالى يوق، يېنىغا كەلگەن ئادەمنى تونۇغۇدەك ھالى يوق بولغانلىقى ئۈچۈن ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى 2015تىن ھازىر 2018، 3 يىل جەريانىدا ئۇنى ئۆزىنى ياشايدۇ دەپ مەن كۆز قارىمايمەن. ئۇ بەك تولا ئاچلىق ئېلان قىپتىكەن يا. تاماق يېمەي. 2015تىن كېيىن ئاچلىقمۇ ئېلان قىپتىكەنمۇ؟ ھە، ئاچلىق ئېلان قىلغان. ئاچلىق ئېلان قىلىپ، ئاشۇ تولا تاماق يېمەي، ئاشۇ ھوكۇل بىلەن ئۆرە تۇرىدۇ دەپ. بۇ مېدىيالار چىققان. مۇشۇ يەردە بىر ئۇنىڭ ئۆزىنى ئۇنداق ئاچلىق ئېلان قىلىش سەۋەبىدە كېرىم ئاكامنىڭ ئۆزىنى نامازدا ياندۇرۇش، تۈرمىدە تەبلىغ قىلماسلىق، ئۇ شەرتىنى قويمىغاندىن كېيىن كېرىم ئاكام ئۇنىڭغا گەپكە كىرمىگەنلىكى ئۈچۈن سۇ تۈرمىسىغا، ئۇنىڭدىن يەنە چىقارغاندىن كېيىن تەكرار يەنە تەبلىغنىڭ ئۆزىنى، نامازنى ئۆزىنى قىلغاندىن كېيىن، تېگى تۆپە مىخلىق تۈرمىگە سولىغانلىقىنى، ئۇنى ئۆزىنى شۇ يەردە كۆرگەنلەر، بەزى 1 يىل، 2 يىلدىن كېيىن تۈرمىدىن چىققانلار ئۇنى ئۆزىنى بىزنىڭكى بۇ مەمەتئىمىننىڭ ئائىلىسىغا دېگەنلىكىنى. ئۇلار كېرىم ئاكامنىڭ ئۆزىنى يىلدا بىر قېتىم كۆرۈشتۈرەتتى. بەزى ۋاقىتتا 2 يىل كۆرۈشتۈرمىگەن ۋاقتىمۇ بولغان ئائىلىسىدىكى، كېرىم ئاكامنىڭكى ھالىنىڭكى ناچارلىقىنى بىلىپ، بۇنى ئۆزىنى جەمئىيەتكە يايىدۇ دەپ. ئۇخلاۋاتقان بىزنىڭ ئىستانبۇلدىكى ئۆينىڭ ئۆزىدە ئاكامنى ھېلىقى سوتلىغان ئەيىبنامىنىڭ ئۆزى خىتاينىڭ ئۆزىنىڭ ئاشۇ رەسمىي ئەيىبنامىسىنىڭ ئۆزىنى بىزنىڭ ئابدۇراخمان پاكىستاندىن چىقىرىپ بەرگەن. ئاشۇنىڭ ئۆزىدە نېمە سەۋەبتىن ھېلىقى 12 يىل كېسىپ، 12 يىل توشقان ھامان بىر قەغەزنى ئەكىرىدىكەن-دە، مانىغا ئىمزا ئات. ئىمزا ئات دەپ، ھە دەپ قولىغا قارىسا، ئاساسەن مېنىڭ قىلغىنىم خاتا. بۇنىڭدىن كېيىن مەن گۇڭسەنداڭنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر قارشىلىق كۆرسەتمەيمەن. بۇنىڭدىن كېيىن مەن ئادەم بولىمەن، ئۆزگەردىم دېگەن نەرسىنىڭ ئۆزىنى ئەكىرىدىكەن-دە، مانىغا ئىمزا ئات دەپ. شۇنىڭ بىلەن قەغەزنى قولىدىن ئېلىپ، يىرتىپ، تاشلاپ، بەزىلىرىنىڭ يۈزىگە تۈكۈرۈپ، ئاشۇنىڭ ئۆزىنى دەپ يېزىپ قويۇپتۇ. بۇ ھەر قېتىمدا 3 يىللىق قوشۇۋېتىشنىڭ سەۋەبى نېمە دېسە، بۇنىڭ ئۆزىگە بىز ئەكىرگەن مانىڭغا، ئۆزگەردىڭمۇ، ئۆزگەر دەپ قىلسا، بۇ بىزگە قاتتىق قارشىلىق كۆرسەتكەنلىكى ئۈچۈن 3 يىلدىن قوشۇپ كېلىۋاتىمىز دەپ يېزىپتىكەن. قەغەزنىڭ ئۆزىنى بىز مەن ئەكەلمەي ساقلاپ قويۇپتىمىز. مۆمىنجاننىڭ ئۆزىگە ئېلىشكۈن شۇ قەغەزنىڭ ئۆزىنى بىر كېرىم ئاكامنىڭ باجىسىنىڭ قىزىغا. باجىسىنىڭ قىزىغا بېرىڭلار. بەزىلەر شۇ سۆزلەۋاتىدۇ، كوپىيە قىلىۋالسا ئەسلى قاپ كەتمىسۇن دېسەم، مەن تۆپىگە چىقىپ ئىزدەپ باقاي دېدى. ئۇنىڭ دېسە، مەن رەسمىي دەلىل ئىسپات بىلەن مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنى خىتاينىڭ ئۆزىنىڭ ئاشۇ ھېلىقى قوليازما ئەمەس، ھېلىقى كومپيۇتېر يازمىسى. كومپيۇتېردا كونا يېزىق يازغانلىرى. مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنى سوتلانغان، مانا، مانا، مۇنداق قىلغان، ئاناندىن كېيىن بىز مانداق قىلدۇق، مانا سەۋەبى مانداق، ئاشۇ جىق بىر نەرسىلەر بار بۇنىڭ ئىچىدە. خىتاينىڭ ئۆزىنىڭ تامغىسىنى ئۇرغان بىر نەرسىلەر بار ئىدى. ئەمدى مۇشۇ تۈنۈگۈن كېرەم قارىمنىڭكى غايىبانە جىنازا نامىزىنى چۈشۈرۈش توغرۇلۇق ئىستانبۇلدا، گوللاندىيەدە، شىۋېتسىيەدە، گېرمانىيەدە ئالىملار، مەسچىتلەر مۇشۇ غايىبانە نامىزى چۈشۈرۈش توغرۇلۇق كېلەر مۇشۇ جۈمە كۈنى. قىلغاندىن كېيىن مۇشۇ كېرەم قارىم ئۆلۈپ كەتمىگەنكەن، ئىنىسى مەن جەزملەشتۈرەلمەيمەن دەپ يېنىۋەپتۇ دېگەندەك، مۇشۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا، فېيسبۇكتا مەن كىرمەيمەن. فېيسبۇكتا شۇنداق بىر غەلۋىلەر بولغانمىش. بۇلارغا نىسبەتەن سىز قانداق قارايسىز؟ يېنىۋالدىڭلارمۇ بۇ توغرۇلۇق؟ بىز ئۇنىڭدىن ھەرگىز يانمايمىز. بىز ئاللاغا ئىشىنىمىز. ئاللاغا ئىشەنگەنلىكىمىز ئۈچۈن بىز يالغان گەپ قىلمايمىز، بىزدە يالغان يوق. ئۇنىڭ ئۆزىنى بىزگە ئۇ ئادەمدىن ئاڭلاشتىن ئەۋۋەل سىلىگە دېدىم يا، 2015تە ھالى مانداقتى دەپ. شەخسەن سىلى نېمە قىلسا، ئۇنىڭ ئۆزىنى سىلى بىر پىكىر يۈرگۈزسە، ئۇ ھالەتتىكى ئادەم 2018گىچە ياشامدۇ، ئۆلەمدۇ؟ ئۇنىڭ ئۈستىگە گۇڭسەنداڭ ئۇنى ياشىسۇن، بۇ جانلىنىپ قالسۇن دەپ داۋالىمايتتى. ئۇ بۇنىڭ ئۆزى قانداق قىلىپ بىر سائەتتىن بولسا ئۆلسە، بۇ دۈشمەننىڭ ئۆزىنى بىر يوق قىلىۋاتسا، بۇرۇنراق قۇتۇلساق دەيدۇ. يا بۇ يەردە مەمتىمىن ئاكام يېنىۋېپتۇ، مەمتىمىن ئاكام ئۇ بۇ. يا مەمتىمىن ئاكام بۇرۇنلا ئۆلگىنىنى كۆزى بىلەن كۆرگەن ئەمەسكى، مەمتىمىن ئاكام يېنىپتۇ دېيىش ئۈچۈن. مەن يېنىۋالغان بىر نەرسە يوق. مەن پەقەتلا بىلگىنىمنى دېدىم، بىلگىنىمگە نېمىنى ئاڭلىغان بولسام، شۇنى دېدىم. ھە، شۇ. بۇ يەردە ھازىر مېنىڭ ئاكام ئۆلمەپتىكەن، يا ئۇ ئادەملەر بىكار گەپنى قىپتۇ دېگەن گېپىم يوق يېنىۋالغانغا. مەن ئاشۇ ئىستانبۇلدا نېمىنى ئاڭلىغان بولسام، تېلېفوندا ئاكامنىڭ قاتتىق ھالسىراپ كەتكەنلىكىنى، ئۇنىڭغىمۇ شۇنداق 3 يىلدىن ئېشىپ كەتكەن خوتۇنى. ئاغرىپ، ئاجىزلاپ كەتكەنلىكىنى 2015تە ئاڭلىدىڭىز. ھە. ياق، بىز 2012دىن مەزىگە ئۇ كەرىم ئاكامنىڭكى ئوكۇل بىلەن ياشاۋاتقىنىنى بىلىمىز. 2012-يىلدىن باشلاپ ئوكۇل بىلەن ياشاۋاتقانلىق. ھە، ئوكۇل بىلەن ياشاۋاتقانلىق. ئاساسەن ماڭالمايدىكەن. ماڭالمايدىكەن. ھە. ئاساسەن شۇ غەپچەكلەر ئەچقىدۇ، ھېلىقى ھاندىكاپنى ئەچقىدىغان غەپچەكلەر بارغۇ. كۆرۈشىدىغان ۋاقىتتا شۇ غەپچەككە سۆرەپ، ئۇ ئابدۇراخماننىڭ ئۆزى بىر ۋاقىتتا ئاكامنىڭ ئۆزى ئورۇقلاپ ياغاچتەك قېپتۇ، ئېگىز ئادەمنىڭ ئۆزى. بۇ گۆشمۇ يوق. ھېچ كۆپ قېپتۇ دەۋاتقان. ئولتۇرالماس ھالغا كېپتۇ دەپ. ھە. 2012دىن تارتىپ شۇ پاراڭ بار. شۇ زاماندىن مەن ئېرىم مەمەتئىمىننىڭ گېپىنى تارتىپ ئالدىم-دە، مەمەتئىمىندىن جىقراق تېلېفوندا سۆزلەشكەن ئادەم مەن بولغاندىن كېيىن، ئۇ ئۇچۇرنى ئۆزىنى مەن جىق ئىگىلىگەن مەن بولغاندىن كېيىن، تەپسىلىي مەن دەپ بېرىشىم لازىم. ئۇ 2012دىن بىرسىگە كەرىم ئاكامنىڭ ئۆزى، ھازىر مەمەتئىمىن دېدىغۇ، ئورۇقلاپ بىر ئۇسقانلىق قىپتۇ دەپ. ھەتتا شۇ ئەچىققان ئورۇنداقتىن تىك ئولتۇرالمايدىغانلىقى كەرىم ئاكامنىڭكى. شۇنچىلىك ئاجىزلاپ كەتكەن ئىدىم. 2012دىن بىرسىگە، ھازىر 2018، 6 يىلدىن بىرسىگە. شۇنچىلىك ياشىغان ئادەمنى ياشىغان بىر مۆجىزە ئېيتسا بار. يوق. شېھىت بولاپ كەتمىدى، ئۆلۈپ كەتمىگەندۇ دەپ كۆڭلىمىزدە مەن ئۇنداقمىكەن ياسايمەن دەپ تۇرۇۋاتساقمۇ، ۋەتەندىن ئۆلۈپ كەتتى ئاكاڭ دېگەن خەۋەرنى ئېتىراپ قىلغىلى ئۇنىمايلى دەپ تۇرۇۋاتساقمۇ، ھېلىقى سالامەتلىكىنىڭكى 2012دىن باشلاپ ناچارلاشقانلىقىغا قارىغاندا، ئۇ ئادەم ھايات ئەمەس، ئۆلدى. ھايات ئەمەس دېگىلى، ھايات ھايات دېيەلمەيمىز ئۇنى، مۇمكىن ئەمەس. ئۇ 2015تە ئۇ ئەتراپىدىكى نە تۇغقانلىرىنى، نە ئايالىنى، ھېچكىمنى تونۇمىسا، بىر ئىنسان بالىسىنى تونۇيدىغۇ. سىلىنىڭمۇ بالىلىرى بار، دېمەك، ھازىر بۇ چۈشەنمەكچى بولغان غايىبانە نامىزىغا مۇشۇنداق، بۇ خەۋەر ئىشەنچلىك ئەمەس، غايىبانە نامىزىنى چۈشەنسە خىتاي ئەرز قىلاتتى. قۇسۇ. ئاندىن دېگەندەك ئاشۇنداق گەپلەرگە نىسبەتەن سىلەر بۇ ئۆلىمالارنىڭكى ناماز چۈشۈرۈشى توغرۇلۇق، كەرەم قارى ئۇستازنىڭكى غايىبانە نامىزى چۈشۈرۈش توغرۇلۇق سىلەر قانداق، ئىنىسى بولۇش سۈپىتى بىلەن قانداق قارايسىز؟ ناماز چۈشۈرسۇن. چۈشۈرىلى. مەن بۇندىن ئەۋۋەل دېگەن، يەنە شۇنى دەيمەن ئوخشاش. ئاكامنىڭ جان ئۈزگەننىڭ ئۈستىدە مەن يوق. مەن چىققىلى ھازىر 25 يىل ئاساسەن بولۇپ قالاي دېدى. يىل ئۆرۈسى 25 يىل بولىدۇ. مەن ۋەتەندە ئەمەس. ئەمما بىزنىڭ ئاڭلىغان خەۋەرلىرىمىز ئىجابىي خەۋەر يوق ھازىر. ھە، ھازىرغا قەدەر ئىجابىي خەۋەر يوق. ياق، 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 بىزنى بىر خوش بولغۇدەك كۆڭلىمىز، يا، تۇرۇپتۇ، ياخشى ئىكەن. بۇ دېگەن بىر نەرسىنى ئاساسەن ئاڭلىمىغىلى ئۇزۇن يىللار. ئەھۋالى ناچارلاشتى. ھە. مائايىنە چىقىرالمىغۇدەك. 2017-كەلگەندە ئۆلۈپ كەتكىلى 3 يىل بولدى. دېگەندەك ھەممىسى ئادەمنىڭ كۆڭلىنى بىئارام قىلىدىغان مۇسىبەت خەۋىرى، شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن باشقا بىر ھېلىقى بودەكشىپ كېتىپتۇ ياكى تۆت دوقمۇشقا قويۇۋېتىپتىكەن، چىقىپ جامائەت بىلەن كۆرۈشۈپ ناماز ئوقۇپتۇ. يوق، يوق. يا ئۆپكە يەپ كىرىپتۇ دېگەندەك بىر خەۋەر يوق. يوق. ئۇنداق بولغاندا ئالىملىرىمىزنىڭكى مەرھۇمنىڭكى جانازە نامىزىنى چۈشۈرۈشى ھەرقايسىلىرىنىڭكى بۇ كىشىنىڭكى، زاتنىڭكى ۋاپاتىنىڭكى جەزم ئىكەنلىكىنى بىلگەنلىكىدىن دېرەك بېرىدۇ، شۇنداقمۇ؟ شۇنداق. توغرا. ئۇ 2012دىن بىرسىگە بۇ ئادەم نە ئاياقتا تۇرىدۇ، نە ئادەمدەك تاماق يەيدۇ. ھەپ ئاچلىق ئېلان قىلىپ كەلدى. 2012دىن بىرسىگە. 2012دىن ھازىر 2018. ھەرقانچە 500 كىلو كەلگەن ئادەم بولسۇن، بۇ ئاچلىق ئېلان بىرەر، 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 بۇ ئادەمنىڭ ياشاش ئىمكانىيىتى بارمۇ، ئابدۇللا ساپجى؟ ئىمكان يوق. ئاللا. ئۇ كىم دېسە، يالغان. بىز ھەقىقىي خەۋەرنىڭ ئىچىدە بىز تېخى ھايات، ئۆلمەپتۇ دېگەن گەپ يالغان، شۇنداقمۇ؟ پۈتۈنلەي يالغان. ئۇنىڭغا بىز ئىشەنمەيمىز. ئۆلدى دېگەنگە بىزنىڭ قانائىتىمىز بار. نېمىشقا؟ كېرىم ئاكامنىڭكى ھال-ئەھۋالىنى ھەممىسىنى بىز تېلېفوندا ھەر ھەپتىدە، ھەر ئايدا دېگەندەك ئۇنى ئۆزىنى بىز سۈرۈشتە قىلىپ، بىلىپ تۇردۇق. ئەمدى مۇشۇ كەرەم قارىم بايا دەپ ئۆتكەندەك، پۈتۈن چەت ئەلدىكى ۋە ۋەتەننىڭ ئىچىدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق خەلقنىڭكى قەلب تەكچىلىرىدىن بىر ئورۇن ئالغان بىر شەخس، سىزنىڭكى بىر قورساق ئاكىڭىز. ئەمدى مۇشۇ مەرھۇمنىڭكى مۇشۇ ۋاپات بولغانلىقى مۇناسىۋىتى بىلەن كەرەم قارىمنى سۆيىدىغان بارلىق شەرقىي تۈركىستانلىقلارغا قانداق يۈرەك سۆزىڭىز بار؟ دۇئا قىلسۇن، ئاللا تېخىمۇ بىر ئىمان قاتار پۈتۈن ئىنسانلارنىڭكى، پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى. ئاكامنىڭ ئۆزى ئاللا شېھىتلىك ئاتا قىلغاندۇ، ئىنشاللا. مەن بەك گەپنى قاملاشتۇرۇپ، باغلاشتۇرۇپ جىق بىر نەرسە دېيەلمەيدىكەنمەن. ھازىر ئۇنىڭ ئۈستىگە كاللامغا كەلمىدى جىق نەرسىلەرنىڭ ئۆزى. ئىشقىلىپ، مېنىڭ ھېچقانداق نېمىشقا ئاكامنىڭ نامىزىنى چۈشۈرىدۇ، ھايات تۇرسا دەيدىغان گەپمۇ يوق ئوتتۇرىدا. ئادەملەرنىڭ ئۆزى بەكەردىن بەكەر ئۆزى بىلەن ئۆزى ۋالۋاش چىقىرىپ، ھايات ئادەمنىڭ نامىزىنى چۈشۈرىمىزمۇ دېيىشىپ بىر ئىشلارنى قىلمىسۇن. مەسىلەن، مىڭدا 1% ھايات دەيلى، يۈزدە 1% ھايات دەيلى. نامىزىنى چۈشۈرگەنگە ئۇ ئادەمگە زىيان يەتمەيدۇ. دۇنيادا، ئاخىرەتتە بۇنىڭغا زىيان سالىمىزمۇ بۇ ئادەمگە دەيدىغانغا ھېچقانداق بىر زىيان بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىلىدىن باشقا ئۇرۇق-تۇغقانلىرى بارمۇ مەرھۇمنىڭكى؟ چەت ئەلدە يوق. ۋەتەندىچۇ؟ بىز 10 بالا. ھە. سەككىزىمىز، شۇ ئاساسەن ئوغۇل ھەممىسى دېگەندەك تۈرمىدە يوق. ھازىر ئاڭلىسام، ھېلىقى ئۆزگەرتىش يېرى ئۇ بۇ دەپ كورلىغا، ئۇ يەر بۇ يەرگە ھەممىنى ئەكەتتى. ئائىلىدە ئادەم يوقكەن، بىتال دەيدۇ. مېنىڭ كىچىك بىر ئىككى ئىنىمنى ئاباي دېگەنگە ئوخشاش، ئۇنىمۇ 10 يىل، 10 يىلدىن كېسىپ سولاۋاتقان ئوخشايدۇ. ئائىلىدە ھەتتاكى ئانام، ئاتامغۇ بۇرۇن ئۆلۈپ كەتكەن. ئائىلىدە ئاساسەن ئادەم قويمىغان ئوخشايدۇ، ھېچقانداق بىر ئادەم يوق دېيىشىدۇ. بۇنى مەن شۇ ئىستانبۇلدا بىر كۇچالىق بىر يېتىم بارتى، ئايالىنىڭ ئۆزىنى ۋەتەننىڭ ئۆزىگە پات-پات ئەۋەتىدىغان. ئاشۇنىڭ ئۆزى شۇنداق دەۋاتقان، سېنىڭ ئائىلىدە ھېچقانداق بىر ئادەم قالماپتۇ. ھەممىنى كورلىغا دېدىمۇ، نەدە ھېلىقى كورلىنىڭ ئۈستىدە بىر شەھەر بار، نېمە دەيدۇ، قارشى دەيمىزمۇ؟ قارشى. ھە، ئاشەگە ئەۋەتىپ، ئاشەگە ئاپىرىپ قويۇپتۇ، سېنىڭ ئائىلىدە ئادەم يوقكەن دېگەن، ھە، دەپ ئاغزىغا قارىدىم. مېنىڭكى ئاشۇ ئاكامنىڭ گېپىنى ئاڭلاپ تۇرۇپ گەپ قىلماي، ئۆكۈزدەك مەن كېلىۋېلىشىمنىڭ سەۋەبى نېمە دېسە، ئادەملەر بىلەن مۇڭداشساڭلا ئاشۇنداق گەپ چىقىدۇ شۇ. سېنىڭ ئائىلەڭدە ھېچكىم يوقكەن، يا بىزنىڭ ئائىلىدە 20دەك ئادەم بار ئائىلە. شۇ كىچىك. تۆت-بەش تال ئادەم ئەمەس ئۇ. بۇ 20دەك ئادەمنىڭ ھەممىسى بولمىغاندىكەن. ئاناندىن كېيىن يا. 20 دەدىڭىزمۇ ئېيتقىڭىز كەلمەيدۇ. مەن شۇ ئىستانبۇلنىڭ ئۆزىدىمۇ ئەسسالامۇئەلەيكۇم دەپلا كېتىپتىم ئادەملەرگە. پەقەت مۇڭداشمايتتىم مەن. مۇڭداشقاندىن كېيىنلا ئۇنىڭ ئاغزىدىن ھېچقانداق بىر ماڭا خوش ياقىدىغان، مېنى خوش قىلىدىغان گەپ چىقمايدۇ-دە. ھازىر مۇڭداشقاندىن كېيىن سېنىڭ كىمنىڭ بالىسى، كىمنىڭ ئىنىسى، سېنىڭ نەدىن، ئۇ بۇ گەپ چىقىدىغان ئىشكەن. مەن كۇچادىن پالاندىن، شۇنىڭ بىلەنچۇ دېسە، ئۇ ئىستانبۇلدا ھەر خىل ئادەم بولغاندىن كېيىن بەزەنلەر كىرەلمەس، بەزەنلەر كىرەلمەيدۇ شۇ ۋاقىتتا. كىرىپ، ئائىلىدە نېمە بولۇۋاتقان، كىم نېمە قىلىۋاتقان، ھەممىنى دەپ چىقىدىكەن. سېنىڭ ئائىلەڭدە ھېچكىم يوقكەن. سېنىڭ ئاشۇنداق گەپنى قىلغاندىن كېيىنچۇ دېسە. ئاخىر بۇ تۇرالماي شۇ ئەنگلىيەدە شىۋېتسىيەگە كەلدى، تۈركىيەدە تۇرمىدى بۇ. ئاشۇنداق ئوخشاش. بەزەنلەر، ۋاي، ئاكىسىنىڭكى ئۆلۈمى يوشۇرۇپتۇ دېگەنلەرمۇ بولۇشى مۇمكىن. يوشۇرغان نەرسە ئەمەس. نېمە بولسا، ئىشقىلىپ، پەقەت ئۇنى كوچىلاپ كەلسەڭ، مەن خوش بولىدىغان بىر نەرسە چىقمايدۇ. ئۇنىڭ ئۈچۈنچۇ دېسەم، مەمتىمىن ئاكا، سىلەر ئاكىلىرى رەھمەتلىكتىن ئايرىلغىلى قانچىلىك بولدى؟ نەچچە ياشلىرىدا، ئەڭ ئاخىرقى قېتىم قاچان كۆرۈشكەنتىلەر؟ 93-يىلى. مېنىڭ ئۆزىنى سايۋاغا پىنجىدىن، پىنجى دېگەن خىتايچە ئاتايدىكەن، سايۋاغ دەيدىكەن، كەندىسى پىنجى، پىنجىنىڭ تۈرمىنىڭ ئىسمى ئىكەن ئۇ. شۇ يەرنىڭ ئۆزىدىن بىزنى 1.5 يىللىق كېسىپ تاق بىلەن چىقىۋەتتى، تاق تاش توشۇيدىغان. شۇ يەردە بىزنىڭ ھازىر تۈرمىگە كىرىپ كەتكەن ئىنىمنىڭ ئۆزى پۇل خەجلەپ، ئۈرۈمچىدە 4 ئاي، 6 ئايمۇ ئۈرۈمچىدىن چىقىۋەتمەيدىغان، چىقسا، ئەگەر چىقىۋېتىپ تۇتۇلۇپ قالسا، تۆپىگە يەنە مانچىلىك قوشىمىز دەيدىغان بىر گەپلىرى باركەن. ئادەم ئۈرۈمچىگە چىققان. شۇ مەزگىلدە بىزنىڭكى ئائىلىدىن بىر تۆت-بەشى شۇ ۋاقىتتا ساقچىدىن، كۇچا ساقچىدىن خەت ئېلىپ بارىدىغان ئىشكەن. كىم كۆرۈشىدۇ؟ ئابدۇللا، ئابدۇراخمان، پاتىگۈل، يەھيا دېگەن ئوخشاشتا. ۋاقتى بىر ئادەم رەسىم بولمىغاندىكىن. كىملىك يوق. ھە. ئۇ قەغەزگە كىملىك چاپمايدىكەن. رەسىم يوق قەغەزنى رەسىم يوق. ئەتىلىككە مەن ئۈرۈمچىدە يۈرگەن مەزگىلدە ئاكام بىلەن كۆرۈشكىلى كەلدۇق، دېدى. شۇ مەزگىلنىڭ ئۆزىدە مەن قايسىنىڭ بولسا ئوغۇلۋالىنىڭ بىرىنىڭ ئىزىغا، يا ئابدۇراخماننىڭ ئىزىغا كۆرۈشتۈم، يا قادىر ئاكىنىڭ ئىزىغا كۆرۈشتۈم. ئابدۇقادىر، ساقچىنىڭ ئۆزى، قەغەزنىڭ ئۆزى مۇنداق تۇتۇپ، ئابدۇقادىر، ھە، مەن شۇ. ھەي، مۇھەممەد، ھە، مەن شۇ، دەپ، مەن يازغاندىن كېيىن كىرىدىكەنمىز شۇ، دېدى. شۇ ئابدۇقادىر دېگەن ۋاقىتتا مەن كىردىم. مەن دېگەندىن كېيىن ئۇ ساقچى ئۇقمايدۇ. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۆمۈر رېشاتكىنىڭ ئىچىدە قالغانلار بىرەر قۇر كۆرۈشۈۋېتىپ، مېنىڭ قولۇمنىڭ ئۆزىنى قايتا، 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 قايتا سىقىپ، 93نىڭ نەچچىنچى ئاي دېسەم ياخشى. 10-ئاي. ھە، شۇنداقمۇ؟ مەنمۇ بار شۇ ۋاقىتتا. ھە، 10-ئاي، ھە. ھە، قايتا، قايتا، قايتا قولۇمنى سىقىپ، كۆزلىرىدىن تارام-تارام ياشنى چىقىرىپ، جان، ئەمدى ما مىللەتنىڭ ئۆزى تازا تەييار ئەمەسكەن. بىز بەزى نەرسىنى بەلەن مۆلچەرلىيەلمەپتىمىز. پۈتۈن قولۇڭدىن كەلگەنچە جىممىدە تۇرۇڭلار دېسەم، مەلۇم بالىلار گەپكە كىرمىدى. ما مىللەت ئاسا يېتىشمەيدىغان ئىشكەن. 3 يىل تۇرۇۋالساق بوپتىكەن، بىز سەل قەدەمنى چوڭ ئېلىپ سېپتىمىز. سەنمۇ بولسا، مەن جېنىڭ ساقلاپ قالغىن. كىردىغۇ. نېمە سەۋەب بىلەن كىرگەن، نېمە ئىش قىلغان بۇ؟ جىق ئىش ۋاقتىدا مەن شۇ كېرەم قارىنىڭكى ئارقىسىدا يۈرىدىغان ئىنىسىنىڭ ئىچىدە مەن ئاساسىي قېشىدا يۈرۈيتتۈم-دە. كېرەم قارىمنىڭكى ھەرىكىتىنى ئەڭ بۇ ياخشى قوللايدىغانلارنىڭ بىرسى سىز. ھە، ھە. شۇ ۋاقتىدا بىر جىق گەپنى قىلغان. مەن چەت ئەلگە چىقاي دەپ ئويلاۋاتىمەن دېسەم، مەيلى ئۇكام. جان بولسا ئىشنى قىلغىلى بولىدۇ. جېنىڭنى ساقلاپ قېلىڭلار ئازراق ۋاقىت. ما گۇي بىزدىن سەل يامان چىقىپ قالدى. بىز بىر قەدەمنى بۇرۇن ئېلىپ سېپتىمىز. ما مىللەت يېتىشكەن جىق بالىلار بار ئىدى. ما گۇي سەل يامان چىقىپ قالدى. قالغان گەپنى يەنە دېيىشەرمىز ئۇكام دەپ. ناھايىتى قالغانلار قاراپ تۇردى. ئەتراپتا كۆرۈشكە كىرگەن مېنىڭ باشقا تۇغقانلىرىم بار. ئەمما ماڭا قارىتا قولۇمنى تۇتۇۋېلىپ، جىق بىر گەپلەرنى قىلغان. 93 بولسا شۇ ھازىر 7، ما، 9، 25. 25، 26 يىللاي دەپتۇ. شۇ يېنىپ ئۇزاق قالمايلا پاسپورت ھەل بولدى دېدۇق. ئاي، گۈلدۈر قاراسىن چەت ئەلگە بېرىش كەتكەنچە يېنىپ شۇ كۆرۈشكەن ۋاقتىمىز شۇ قالسا. يېنىپسە ئانىڭدىن كېيىن باشقا تېلېفوندا ۋە چەت ئەلدىن تېلېفوندا كۆرسەك، ئاكام بىلەن كۆرۈشتۇق، ئاكاڭنىڭ قېشىغا بارغانتۇق. ئاكاڭ بىلەن كۆرۈشۈپ كەلدۇق، بەك مىجەزى ناچار بولۇپ كېتىپتۇ، دېگەندەك بىر گەپلەرنى ئاڭلايتتۇق. بىزنىڭ ھازىر. مەرھۇم ئاكا، سىلەر ئەمدى ئەڭ يېقىندا، ئەڭ ھەرىكەتلىرىنىڭ ھەممىسىنىڭ تۈۋىدە مەن بار ئىدىم، ئەڭ ئەگەشكۈچى شەكىلدە، قوللىغۇچى شەكىلدە ئىدىم، دېدىلەر. ئەمدى بۇ رەھمەتلىك ئەمدى كېرىم قارىكىنىڭ ئەسلى مۇددىئاسى نېمە ئىدى؟ يا ئەمدى مەن ئۇ ئاكامغا ئوخشاش شەھەر-شەھەرگە بېرىپ، ئارقىسىدىن تەبلىغ ئەتراپىدا يۈرگەن ئىشلار مەۋجۇت بولمىدى. كۇچادىلا بولسا، كۇچادا بىر ۋاقىتتا ھەممىلىرى بىللە، 10 نەچچە مەھەللىگە 10 نەچچە دانە شۇ قۇرئان ئوقۇيدىغان مەكتەپ ئېچىپ، بىر قىلغان مەزگىلدە شۇ ئەتراپىدا يۈرەتتىم مەن. ئاساسەن. ئۈرۈمچىدە تۇتۇلۇپ قالغان مەزگىلنىڭ ئۆزىدە شۇ شەرقىي تۈركىستاننىڭ بايرىقى، شەرقىي تۈركىستان تەشكىلاتى ئىسلام تەشكىلاتى قۇرغان ئىشلىكەنتۇق. شۇ خىتاينىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۇتۇپ ئۇزاق قالماي قويۇپ بېرىدۇ دېگەن ئادەمنىڭ ئۆزى 13 يىل كېسىۋېتىشتە دۆلەتنى پارچىلاشقا ئۇرۇنغان دېگەن قانۇننىڭ ئۆزىدە شۇ ۋاقىتتا 13 يىلكەن. شۇ دۆلەتنىڭ، شەرقىي تۈركىستاننى قولىمىزغا ئالساق، مانداق، مانداق، مانداق باشقۇرىمىز، پالانى. شۇ ۋاقتىدا ئابدۇكېرەم ئابدۇۋەلى باش مىنىستىر ھېسابلىنىپ، تەشكىلاتنىڭ ئۆزىدە ئابدۇمىت تالىپ، شۇ ئىدرىسخان، شۇ قاتارلىقلار شۇ مەلۇم ۋەزىپىدە ئىكەنمۇ دەيمەن، يان-ياندا. دۆلەتنىڭ ئاساسلىق قانۇن سىستېمىلىرىنى مۇزاكىرىلىشىپ بولۇپتىكەن. مۇزاكىرىلىشىپ، قانۇن قىپتىكەن-دە، مۇشۇ تەشكىلاتنىڭكى مۇشۇ قانۇننامىسى بىلەن بىللە تۇتۇلغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ بارىن ئىنقىلابىنىڭكى زەيدىن يۈسۈپلەر بىلەن ھەمكارلىقلىرى بارمىدى ئارىلىقلاردا؟ ئۇ قەدەر ئىچكىرىلەپ جىق بىر نەرسىنى بىلمىدىم مەن. بەلكىم ئۇ مەزگىلدە بىز سەل-سەل تېخى مەن ئاڭلىغىنىمنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بارى يۈسۈپ تەرەپتىن ئادەم كېپتىكەن. سىلەر ئازراق قاپسىلەر، سەل تۇرۇپ تۇرۇڭلار. مانا مىللەت ئازراق پىشىپ يېتىلسۇن. بىز سەل تېخى بەك ھېلىقى، ھازىر، ھە، ھازىر تېخى جەمئىيەت پىشىپ يېتىلدى دەپ قارىمايمىز دېگەن، دەپ شۇنداق دەپ گەپلەرنى ئاڭلىغانتىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. نېمە بولسا ئەمدى بولمىدى بۇ ئىشلارنىڭ ئۆزى. ئاللا سەبرى بەرسۇن. بىز باشقا مەزمۇنلارنى يەنە ئالدىمىزغا باشقا پروگراممىلاردا ئىنشائاللا بىر ئايرىم مۇڭدىشىپ، رەھمەتلىكنىڭكى پىكىر، ئىدىيەلىرى بولسا خەلقىمىز بىلەن ئورتاقلىشىدىغان، سىلىنىڭ ئەسلىمىلىرى بولسا گۈزەل، خەلقىمىزغا دەرس بېرىدىغان بىر تەجرىبە ساۋاق شەكلىدە دۈشمىنىمىزنى تونۇشقا يېتەكلەيدىغان بىر ھېكايە ياكى كەچمىشلەر بولسا، يەنە تەكرار ئېكرانغا كەلسەك بولىدۇ ئاكا. ما ھازىرقى ۋاقىتتا بىراز كەيپىيات نېمە بولغانلىقى ئۈچۈن بەزەن ئەقىلدىن كەچمەيدىغان ئەھۋاللار بولۇپ قالىدۇ. شۇڭا نۆۋەتتە مۇشۇ رەھمەتلىكنىڭ ھەققىدە جىنازا نامىزى سەپەرۋەرلىكى باشلاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ھىممىتىگە قارىتا پەيدا بولۇۋاتقان مىش-مىشلەرنى پىت بازىرىدا ئۇلغىيىپ كەتمەسلىكى ئۈچۈن ئابدۇللا كۆكەر قېرىندىشىمىز بار ئىمكاندىن پايدىلىنىپ قىسقىغىنە مۇددەتتە شۇنىڭغا بىر چېكىت قويلى، بۇ مىللەتنىڭ بېشىدا غەم جىق بولغاندىكىن ئارتۇق گەپلەر بولۇنمىسۇن دېگەن شەكىلدە بۇ ئېكراننى ئورۇنلاشتۇرۇپتۇ. ئاللا رازى بولسۇن. شۇڭا بۈگۈنكى مۇددىئا مەقسەت ھازىر ھاسىل بولۇپ بولدى. شۇڭا باشقا تېمىلارغا ئۆتسەك، ھازىر بىراز ئۇزىراپ كېتىمىز ھەم تازا مۇۋاپىق ئەمەستەك تۇرىدۇ كەيپىيات ھەر جەھەتتىن. بىز بىر يەرگە پۈتۈشۈپ، ئاللا نەسىپ قىلسا، ئالدىمىزدىكى كۈنلەردە ئايرىم بىر پروگرامما قىلساق قانداق دەيسىلەر؟ مەيلى، مەيلى، مەن مۇشۇنداق قارايمەن. بىر ئارىدا بىر كۆرۈشەرمىز ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. سىلەرنىڭ ئائىلەڭلارغا ئاللا ئىككى دۇنيالىق سائادەت بەرسۇن. بىز پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى دۇئا قىلىدىغان بىر ئائىلە. مەن ئاخىرىدا بىر ئىككى ئېغىز گەپ قىستۇرۇپ قوياي. خوش. مۇشۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر ئۆلىمالار بىرلىكىنىڭكى مەسئۇلى ئاتاۋۇللا شەھيار ئەپەندىمگە، تۈركىيەدىكى جەمئىيەتلەر بىرلىكى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مەسئۇلى دولقۇن ئەيسا ئەپەندىمگە، دىنىي ئىشلار مۇتەۋەللىلىكى تۇرغۇنجان ئالاۋۇدىن ئەپەندىمگە، ھەممىسىگە مۇشۇ مۇھەممەد ئەمىن ئاكا بىلەن سۆھبەتلىشىپ، بۇ خەۋەرنى مەن بىلگەندىن كېيىن بارلىق مۇشۇ ئۇستازلارغا مۇشۇ ئۇستازنىڭكى نامىزىنى چۈشۈرۈش توغرۇلۇق بىر سەپەرۋەرلىك چاقىرىقىمغا ھەممەيلەننىڭكى ئاكتىپ ئاۋاز قېتىپ، جۈمە كۈنى غايىبانە ناماز چۈشۈرۈش ئېلانىنى چىقارغانلىقىدىن مەن بەك مەمنۇن بولدۇم. ئاللا مۇشۇ ئۇستازلارنىڭكى ۋاقتىغا ۋاقىت بەرسۇن، بەرىكەت بەرسۇن. ھەممىمىزنى ئاللا مۇشۇنداق بىرسىمىزگە مۇسىبەت يەتسە، بۇ مۇسىبەت توغرۇلۇق پىتنە تاراتماي، شۇ مۇسىبەتكە ئازغىنە بولسىمۇ بىر مەلھەم، بىر ھېسداشلىق قىلغىلى نېسىپ قىلسۇن. ئامىن. مەن شۇ بىر نېمىنى مۇشۇ ئېكران ئارقىلىق بارلىق مۇشۇ كەرەم قارىمنىڭكى مۇھەببىتى قەلب تەكچىلىرىدىن ئورۇن ئالغان بارلىق ئۇستازلارغا، بارلىق ساۋاقداشلارغا، بارلىق قېرىنداشلىرىمغا مۇشۇ غايىبانە جىنازا نامىزىغا سوغۇلۇپ قالماي قاتنىشىپ بېرىشىنى تەلەپ قىلىمەن. ۋەسسالامۇ ئەلەيكۇم. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن مۇشۇ چاقىرىقنى گوللاندىيەدىكى بىزنىڭ ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىنىڭكى قېرىنداشلىرىمىزدىنمۇ تاپشۇرۇق ئالدۇق. بىزمۇ گوللاندىيەدىكى جامائەتلەر 9-چىسلا شۇ دەۋەتكە ئاۋاز قوشۇپ، ئىنشائاللا، ئايلىق سۆھبەت پائالىيىتىدە مەرھۇم ئۈچۈن غايىبانە جىنازا نامىزى ئوقۇش سەپەرۋەرلىك قىلدى. پۈتۈن دۇنيادىكى باشقا قېرىنداشلارمۇ قىلدى. مەقسەت مۇددا شۇ ئارقىلىق بولسۇن بىر دۇئا بولسۇن. ئۈلگىلىك، نەمۇنىلىك ئۆتكەن ئۆلىمالىرىمىزنىڭ ئىش ئىزلىرىنى ئەۋلادلىرىمىزغا ئۆگىتىش ئۈچۈن بىر ئەسلىمە بولسۇن. ئۈلگىلىك ئىنسانلىرىمىزنىڭ شەرىپى، ھۆرمىتى لايىقىدا بىر تېگىشلىك يەردىن ئورۇن ئالسۇن دەپ ھىممەت قىلىۋاتىدۇ. بۇمۇ توغرا بىر ئۇسۇل. ئاللا سىلەردىنمۇ رازى بولسۇن. ئابدۇللا قېرىندىشىمىز، سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. سىلىمۇ خالىس بىر مۇشۇ جەھەتتە ئۆزۈمنىڭ قولىدىن كېلىدىغىنىكەن دەپ قىپلا. بۇ شۇ باشقا قېرىنداشلارنىڭكى ئورتاق قوللىشى بىلەن بۈگۈن پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭ ھەممىسى بىلىدىغان بىر مەلۇماتقا ئايلاندى. ئىنشائاللا، ھەممەيلەن قولىدىن كېلىشىچە بىر دۇئالاردا بولىدىغانلىقىغا بىز ئىشىنىمىز. دۇئا قىلىش ئۈچۈن بەك جىق نەرسە كەتمىگەندىن كېيىن، ئىخلاس بىلەن بىر قىلىپ قويساق، خالىس دۇئانى قىلغان كىشى ئاشۇ دۇئانىڭ مىسلىدا ئۆزى ئەجىر ئالىدىغانلىقىنى ھەممە مۇسۇلمان بىلىدۇ. كۆپ رەھمەت سىلەرگە، ئاللا سەبرى بەرسۇن. كېرىم قارى ئائىلىسى، پۈتۈن ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى ۋە رەھمىتىنى يوللاش بىلەن مۇشۇ يەردە ئۇزىتىمىز. ئامان بولىسىلەر ھەممىسى. مەيلى، رەھمەت. ماقۇل، سالام ئەلەيكۇم. ماقۇل، ماقۇل، ئامان بولسىلەر، كۆرۈشىمىز ئىنشائاللا. ماقۇل، رەھمەت، بولدى. ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى بۇ جىددىي بىر شەكىلدە ئېلىپ بېرىلغان پروگراممىمىز مۇشۇ قەدەر بولدى. ئالدىمىزدىكى كۈنلەردە ئېلىپ بېرىلىدىغان باشقا پروگراممىلاردا تەكرار كۆرۈشەرمىز. مەرھۇم ھەققىدە دۇئالىرىڭلاردا بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مانا ئۆزىنى فېيسبۇكقا قويۇۋاتساق. ھە؟ ئۆزىنى توختاتسا.